درود دربات کن پاکیں اللہ نامہ ای شاعر کلانچ ڈوکال شاعریں بیلا پیسری دور وشات ہر وحدہ بہار و بشات میرانی کلانچ دلکشات آباد و مدیمی رشات آروچی وتی دہرانات سبز و میزر و گنجانات معلوق وشدل و شادانات شاہی گنگل و حیشانات عمرش بیگمی کنزانات نو دشمن سرا شنزانات کوشما وانگوہان رڈانات سرگوات بیگہان شکانات وشی ابر ساچانات اور پا مدتان گوارانات ہر دیما گلو گلزارات ملکانی کشار پلگارات پرماش و کڑب و گوھارات ماش کن کوسگا ڈولدارا جوگوں گلہا ہموارات تیجک پکگو زیبدارا کچک بیلگاں کتارا تو جوام پیڑا امبارات ہر کس برسر روزگارات دہکان چگلا بیسارات ملک چو حیبر اندازات سیبرو کلپرو گومازات زرد پل گنصدپ گلنازات مہرند سورگ ہمرازات گرنچن بیسرو بیگوازات لانٹیگ ملدان سکبازات تو بیلارا بغیر سردشتا دیہو کچگو کو پشتا آبادت کلانچ یک مشتا وشت پشکار و گشتا دیوان برجمت مردانی شہزات مزار ملانی ٹاک و کندگت بیلانی گپ و چہچہت ملکانی سیل و چارگت زیدانی شرط و باجیت بورانی چک و چاکگت زہمانی و زرمشتن گروک شہمانی راجدرا پتتن سر کردیں جدگال نشتگا بامردیں واڈیل و سکی دل سردیں بیزن جو نکو کار کردیں پوجت ہمدل و ہمدردیں زینوزی سکن پروردیں مالداریں بلوچ کوہ گردیں ملائی شہنشاہ وردیں بانڈگوں ملکتاں بے حدیں لوڑی چنگجن و شیر وردیں سیاہ پادت یلو نیک پردیں پیشی وجدلیں نوبت شد بیلی مجلس و صحبت شد بور و مہریے رغبت شد راج ہمت و حرکت شد کشتہ کاری و محنت شد دین دوستی و الپت شد دانائی سرن ذہانت شد لجہ لڈت و پروت شد پرمان کبیر ہاون ہور چگوارگا بیتم بند ستکاں کھوردپ و سبزیں شند پشکپتم پٹ و برزیں سند درہم نیت و ایمان بیت ملک میں یکبرا ویران بیت شاہی کی لگاں آسمان بیت کھوردرا ستکگن تو گیابان و سبزی یا نگندے و آبان نو کلیں جہان ایشائیں ماں پدرچ کیا شہدائیں ملک میں دوزہ دابائیں ساپ و سیرکگو سلاہیں سولی ہم نگندے تائیں شندانی چگردی براہیں جوگر باریں کجا بیگواہیں اور چشچہ ہوشکیا روزوائیں سرسوت کا گل شاکیں کورانی کہی سبزتاکیں پجمرتا کلیر نازاکیں زیر حاک شتاں اجگیں گول نالیت پا بہارا بول بول حیران کپوت و شاتول ٹپیگیں پڑوکیں جنگول سردشت و کلات نوک برا بلو ہڈوکیتا ہورا کلگتا گلیں جانداری راہیل و تنا جیواری راہیل و تنا چبواری سبزیں گواش ہما بیلاری و بندیں جنبر و جوہاری و حلق درا ستکگاں یک پاری گوستگ نوبت مالداری ہر جاہے برو پٹو کوج نیستیں دلوت نام و سوج محلوق کا کتا لڈ و بوج لوگاں دم جنا مار و گوج گرد نوبت و نقصیں دہر کب تک کچگاں کہت کہر ہر جا ستکگاں دشت و سہر راج درہ بیتگاں گروہاں بہر چیزیں بندن و چیزیں شہر تراہیں وطم وط زد و زہر بیحالش کتگ پیشی دور روشتن تیوتی پت و شور زورتا سنٹکاں رسم گور روس و لندن داب و تور
یرنگا کجا گواری تھا اور سکہ روتگو اتکا نوٹ نیت مردم بیت کوٹ گرتا ہر کسر راہ چوٹ ہر روز شدت و پھڈائیں یکی دھومیے بڈائیں ایمان کتگو کڈائیں نفس بور منا وڈائیں ہر کس دولت رڈائیں ہر کس دولت رندائیں چارینی حرام گڈائیں ہاسے میں بیدرے کڈائیں دگنیائے مروچ راہیں چھپ تاموریں بچار روز چو شپ کمزور نظر گنگیں دپ نرزیمی تجن راستیں گپ بیکسا بجن جیگ جپ ماروارا مگوش بڈے ٹھپ چونے شدتاں بیتن روک ڈولداریں عجب ظلم نوک اللہ تو وتے رکھی نوک وسے نوبتانی روک رحمکن یا خدا گپاریں ماتی بندہن نیزگاریں بندہ پشتگن تواریں دہر شدتاں بیزاریں ربتی رحمتاں چمداریں برزا آزمانا چاریں عرصاں چو رگام اگواریں کھائیں تھے کھدی وشی روچ کاچا کچگاں کنتیں کوچ کشیت کوش دوبار بانگواں ہان سرگوات شکداں بیگاں کوکر چست بند کوہ بندہ استین گنگیرو کو گرندہ بورنا چا تیاب بندہ گوارا ما کلانچ ہندہ سبزی رجنت بند بندہ بانور اکنا چو سندہ امید بہما باریا پرگنج رگام گواریا ڈکال گمو گاریا نور بخش بل کلم کاریا کل کو کاغد یاریا بیسود دماغ واریا ترک دے گلو زاریا سرگار نبی تو پواریا نور بخش نور کلانچی